بھلا سانولیو میݙا سکا تاں مسات اے، نویں لڳی دا دارو ݙس۔ بھلا سانولیو میݙا سکا تاں مسات اے، نویں لڳی دا دارو ݙس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں جیڑھے روڈ تے سفر کریندا پیاں، ایں روڈ دا ناں داجل روڈ ہے۔ اے روڈ تحصیل ڄامپور کنے داجل دے نال داجل دے نواحی علاقے، علاقہ پچادھ کوں ملیندے۔ ایں روڈ دی خوبی اے ہے کہ ایں سڑک دے ہک طرف ضلع راجن پور ہے تے ݙوجھی طرف ضلع ڈیرہ غازی خان ہے۔ اے سڑک ڄامپور کوں تمام کوہ سلیمان نال تے خاص کر پچادھ دے علاقے نال ملیندی ہے۔ ایں سڑک دے ݙوہیں سائیڈیں جیڑھیاں قوماں آباد ہن، انہیں وچ امداݨی، لنڈ، سراجاݨی، کھوسے، کچباݨی، زرہاݨی تے ایویں ہی مختلف قوماں ایں روڈ دے ݙوہیں سائیڈیں آباد ہن۔ ایں سڑک کوں ڄامپور تے داجل دے درمیان کاروباری مرکز وی سمجھا ویندے، کیونکہ ایندے نال زیادہ تر تمباکو دی کاشت موجود ہے تے اتھاں تمباکو دے سکوٹے وی موجود ہن۔ سکوٹا اصل اچ تمباکو the factory کوں آکھیا ویندے، جیندے وچ تمباکو دی پسائی تھیندی ہے تے اڳوں تے اے پورے دنیا اچ سپلائی کیتا ویندے۔ اتھاں لغاریاں دا ممدوٹ فارم وی موجود ہے، جیندے وچ مختلف قسم دے فروٹیں دے باغ ہن، زیادہ تر مالٹے دے باغ موجود ہن تے نال کجھ کھجوریں دے باغ وی موجود ہن۔ ایں روڈ دے اتے ہک سرکاری ہسپتال ہے، دیہی مرکز قادر آباد، جیڑھا کہ ڈیرہ غازی خان اچ آندے تے ایندے نال ہی ملحقہ ہک سکول ہے، جیڑھا کہ ضلع راجن پور دا ہک سکول ہے۔ ڳل بھورل دے چولا جو ٹھاندا، ڳل بھورل دے چولا جو ٹھاندا، ہاڑا تاں لئیے۔ اے ہے اڄ دی میݙی معلوماتی ویڈیو۔ اگر تہاکوں ویڈیو پسند آئی ہے تاں میݙے فیس بک پیج علی احمد احمدانی کوں لائک کریسو، فالو کریسو تے نال میݙے یوٹیوب چینل علی احمد احمدانی کوں سبسکرائب کریسو تے نال بیل آئیکن تے ضرور پریس کریسو۔ شکریہ۔